والله ما جاز لي. ابد. مره، قسما بالله مرة خايس. مره. بشكل مو طبيعي خايس. ريحته خايسه، طعمه خايس، شكله خايس. -100 من 10. BTS قول BTS. والله ايه بينكي وينكي، شكرا على المفاجاة الحلوه. ايش فيك؟ اصبر، لذيذ مره. شلون صار كذا؟ ورد، عطر، شلون صار حلو كذا؟ غريب يا اخي، سبحان الله. ما ادري اذا اختلف معك العقل الباطني. انا اختلف، العقل الباطني صار 10. ايه يا بدر. ممتاز. ممتاز. اعطيه 8.5 من 10. قبل حلو كان بالنسبة لي، انا اعطيت تقييمي -100. 100، الان 100. السالب بالغلط جت.